رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، درود و سلام پہ واجہا، یک رندے مدینہ ءِ بازارا روگا ات، یک جاہے دیستی کہ لہتیں چک لیب و گوازی کنگایاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم چکانی نزیکا رست و چکی سلام داتاں۔ چکاں پہ ادب واجہ ءِ سلام علیک گپت۔ واجہ کمے دیمترا شت و دیستی کہ یک گونڈوے پریشان و گمگین و تہنا نشتگ و گریوگا ایں۔ واجہا آئی ءِ نیمگا چارت و دیستی کہ اے طفل چوں پل ءِ وڑا ایں، بلے تہنا نشتگ و گریوگا ایں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آئی ءِ نزیکا شت و درینتی، ترا چے بیتگ؟ تو پرچا گریوگا ئے؟ چکا گوشت، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، من چورے آں، منی سرا پت ءِ سارتیں ساہگ نیست ایں کہ پہ منا ساہگ بہ بی و عید ءِ روچا پہ منا نوکیں گد بگریت و بیاری و منا مات نیست ایں کہ منا ماتی مہر بداں۔ پمیشکا من پریشاناں، چہ درساں جتا نشتگ و وتی تالہ ءِ سرا گریوان و ارساں ریچاں۔ اللہ ءِ نبیا آ زرت و بگلا کت و وتی گوما لوگئی برت و بی بی عائشہ ای توار جت و درینتی، حمیرا، اے چک ءِ جانا بشود، تیاری بکن کہ من اشیا مسیتا گوں وت براں گوں۔ بی بی عائشہ چکا بارت و جانئی شودی۔ مہتر اللہ ءِ نبی وتی چادرا دو چنڈ کنت و یک چنڈے گونڈوئے چرکاں و دومی چنڈا گوں چک ءِ بدنا پر داں۔ بی بی عائشہ چک ءِ سرا تیل جاں و سرئی رندی۔ اے پیما اللہ ءِ رسول و آئی ءِ لوگ بانک مومنانی مات بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گونڈوا سمبہیناں و واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گونڈوا وتی کوپگانی سرا نادینی و درینی، مرچی تو سوار و من تئی سواری باں۔ وہدے کہ مہتر اللہ ءِ نبی مسیتا پتری، گڑا واجہ ءِ ہمراہ و اسواب اصحابی گنداں کہ واجہ ءِ نبوتی کوپگانی سرا یک کسانیں چکے، گڑا حیران باں۔ اللہ ءِ رسول ممبر ءِ سرا نندی و گونڈوا وتی کشا نادینی، بلے چک دمانا پاد کے و دیما اسوابانی کشا زمین ءِ سرا روت و نندی، پرچا کہ چک اے ہبر ءِ شاہدیا داں کہ ممبر ءِ سرا نشتگیں ہستی اللہ ءِ رسول ایں و آئیا شرپ دئیگ المی ایں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گونڈوا پدا بارت وتی کٹا نادینیت و آئی ءِ سرا وتی دستاں ایر مرزیت و گوشی، ہرچ مردمے یک چورہے ءِ چاروار و ہرچ و درچا بکاں، آئی ءِ سرا وتی دستاں ایر بمرزی، ہما مردم ءِ دستانی چیرا چورہ ءِ ہرچ میدے کہ کیت ایں، اللہ جل شانہ آئی ءِ ہمینچو گناہ بکشیت و پہل کاں۔ گونڈوئیں چکا کہ اے ہبر اشکت، گریوگا لگے۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ بچکندت و چکا گوں درینتی، زاناں تو اے ہبرا وشحال نئے کہ من تئی بابا و بی بی عائشہ تئی مات ایں؟